بلوچ ءِ کوکار۔ پنچ شنبہ ءِ بیگاہ ءِ بیلا سیاہ پاگیں دراج ریشیں ایرانی ملایے ءَ رمبے بلوچ مچ کتگ ات و برزیں ڈیمپالگے ءِ سرا اوشتاتگ ات۔ آئی ءِ چپی کشا دگہ پاگی و ریشی اوشتاتگ ات۔ ملا وتی گشتانک اے ڈولا بنگیج کت: منا حال رستہ کہ اے ملک و شہر ءِ چیزے بلوچاں گوشتہ کہ اے شہر ءِ دیوان و مجلس ءِ امیدوار و کاندید پرچا بلوچے نہ انت۔ اے ہم گوشتگش کہ اد ءِ درستیں ملکی مردم بلوچ انت و دینا سنی حنفی مذہب انت۔ گڑا پلانی ما پرچا چہ ایران ءِ دگہ ملکے ءَ آورتگ و پہ مجلس شورای اسلامی ءَ پہ گچین کاری ءَ اوشتارینتگ؟ ملا وتی گٹ شاکارت۔ منی براتیں بلوچاں، نوں شر دلگوش ءَ گوں منا بکنیت۔ آئی ءَ راستی دست ءِ اشارہ ءِ موردانک دراج کت۔ ترا گوشاں، او دزمالی کہ سر ءِ جہلیں اگڈوکاں لیبا ئے۔ شما شر کہ مئے باپشت ءَ بد و ردیں ہبر و چگلی بکنیت۔ مروچی مئے دیم پہ دیمی دیوان و گپ و تران انت۔ شمارا ہرچی گوشگی انت منی دیما بگوشیت۔ گشتانکی ءَ وتی سر چپ راستا تاب دات و دست نیلگیں ریشاں جت و گوشتی: ہما وہدا کہ درستیں ایران ءَ شاہ ءِ تاچینگ ءِ چست و ایر ءِ بنہشت ما ایر کت، ما یک ماسگی بلوچے ہم ندیست کہ گوں ما ہمتوار و ہمراہ بہ بیت۔ دردے مئے ٹیلگاں بکپا، بلوچاں شاہ ءِ ہلاپ ءَ ہشکیں کوکارے ہم نجت۔ گوشئے شمئے زبانش چہ بنا کیک کتگ و گوتکگ اتنت۔ شما ہنچو مادر موجودی کر و گنگان اتے۔ مارا اے ہبر ءَ گیشتر بژنی کت کہ شاہ ءِ تچگا رند شمئے قوم ءِ کماش و پہوالیں سردار و مردماں آئی ءِ مپت و بے پگاریں واہگدار جوڑ بوتنت و شاباشیں مئے ہما نیزگار و مسلمانیں بلوچاں کہ ما اش حال دات کہ بلوچ گوشگا انت کہ شاہ الما پدا کئیت انت۔ اگاں ما ملاہانی پشداریا بکنیں، مئے ہڈان ترمسیت۔ شمئے ڈولیں ناسرپد و نادانیں مردم دنیائے دگہ کنڈ و کشوراں ہست انت؟ من پہ ستکی گوشاں، نیست۔ آشوب انقلاب ءِ وہد ءَ سر کپاں بل۔ ایران عراق ءِ جنگا کہ مئے ملک ءِ بہرے عراقا گپتگ ات، چونت بلوچا تپنگ بڈا کت و جنگا لاکارت؟ الا بلا در گردن ملا۔ تہنا چیزکے بزگ و بیوساں کہ آہاں شپانی پاسا چہ پریں وابا آیانی پاد ما گپتنت و پہ زور ماشیناں دور داتنت و مزنیں دراجیں داری پیتی ءِ چیرا کتنت و چونت یزدی سپاہیگ پیتی ءِ سرا نشتنت کہ شہیدی ءِ درجہ ہمانی بہرا بوت۔ مئے آشوب ءِ وہدا لہتے بلوچاں وتی کلنڈیں تپنگ زرتنت و بلوچستان ءِ کوہاں چیر بوتنت و مئے سرمچاریں پاسدار شہید کتنت۔ شما چہ چہبار تا کہ گہ، پہرہ، واش، دزاپ، دزک ءِ راہاں بروتاں، وت گندیت مئے پاسدارانی شہید کنگ ءِ جاگہاں لونڈک لیک انت کہ شما بلوچاں کشتگ انت۔ شمئے آدگہ ورنا دیم پہ عربانی ملکا تتک شتنت۔ چیزے دگہ دیم پہ روس، اوگانستان، یورپ ءِ ملکاں تچان بوتنت۔ شما وتی سر شگلاں بچارے، شمئے یک چیزے مئے ڈولا نہ انت۔ باید و ہمیش ات کہ ما آشوب ءِ وہدا پہکیں بلوچانا زرئے گبا دور بداتیں تاکہ پاگاس و پٹناں وتی شد بپروشتیں۔ بلے اپسوز، آ وہدی ما رد وارت و اے ڈولا نکت۔ پیریں بلوچے پاد اتک و گوشتی، واجہ گجر، واجہ ملا، تو وت پیشا گوشت کہ مارا ہرچی گوشگی انت، تی دیما بگوشیں۔ واجہ ملا، ما وت شر زانگا ایں کہ مئے ہچ چیز گوں شما یک نہ انت۔ مئے زبان، مئے دود ربیدگ، مئے سرزمین، تو مئے سر شگلاں آس مان دار۔ گڑا شما پرچا مئے ملکا یہتگ ات و مئے زندگیا دست مان جنی کنگا اتاں؟ شما شاہ ءِ شریانی توسیپا، ما شاہ ءِ شریانی توسیپا نہ کنیں۔ شما اینچو سالا کہ مئے ملکا ایت، کتام وشی و وشحالی مارا داتگ؟ شما درآمد ایت۔ تہنا مئے ہزار گنجیں زرئے ماہیگ پہ درستیں بلوچانی زندئے وشحال کنگا مارا بس انت۔ من ناوانندہیں کماشے آں۔ بلے من و اے دگہ بلوچاں یاد انت، شمئے آشوبئے وہدا چہ ہمے گری و بدشگلیں بلوچانی ترسا شمئے یک پارسی و گجرے مئے ملکا پش نکپت۔ ہئو، ما زانگا ایں، شما وت ہم سرپد ایت کہ مئے ملکئے مردم نہ ایت۔ من ہبرا دیما گوشاں و اے سوج تو وت منا دات۔ پیرمردئے دستاں اے وہدا درہگا اتنت، بلے زبانی ہار ات۔ پاگی ملایا، بزاں گجریں ملا گوہر جہل کت کہ ڈوکے بچنت کہ آئی کشئے اوشتاتگیں آدگہ ریشیا آئی دست داشت، گوشتی، ناسرپد و ناوانندہیں کماشیں، اوپار کن۔ ہچ مئے زہرا وتی ڈڈرا جاگہ دئے۔ پہ چرپ زبانی و نرمی بلوچ شرتر راہا کئیت۔ ملا، بزاں گجریں ملا کہ چہ ہژما جوشگا ات، پسہی دات، تو گوں لپیشکیں چم و نیلگیں ریشان و ہپییں دپا ترند تچگا ئے۔ اگاں منی ہم سن و سال مبوتینے، من ہما کار گوں تو کتگ ات کہ علیا گوں کاپراں کتگ۔ بکن، چی کنگ لوٹ ئے؟ تئی ہیالا من چہ ترا ترساں؟ آئیا دست گجرئے نیمگا دراج کت۔ تو وت گوشت، ہرچی گوشت بگوشت۔ آ دگہ ریشی ملا پہ نرمی پسہ دات، ناکو، تو مئے کماش ئے، بلے تو گوں اے نسنجتگیں گپ و گالاں مئے منوک ایمانداریں بلوچانی نیت و کارا ہراب کن ئے کہ یک دمانیا بیمایش نبیت۔ اسپیت پاگیں بلوچیا وتی کشئے نشتگیں کلاہی بلوچئے پاد پریتک و میزان میزانا گوشتی، نوں منی گپئے وہد انت۔ منی گپا دپ داتہ۔ کلاہیا وتی گوش آئیئے دپئے نزیکا کت و جست کت، کدام گپئے؟ ہما بلوچئے کوکارئے۔ بسوچ آ کوکارا، آ کوکارئے رازا پاشک مکن۔ اے پرچیلیں درآمدئے دیما شاہاندازی مکن۔ اناں، منی دل دارگ نبیت۔ آ بزگا گوں آ کوکارا وتا ندر کتگ، کربانی داتگ۔ ملا واہی کت، آ کلاہی و پاگی چے گوشگا انت؟ منی ترانا دلگوش بدارت۔ اے مرد کہ گچینکاریا ما اوشتائینتگ، بیہ و بنیادا بلوچے، چہ ہما بلوچانی کہ شیعہ انت۔ اے مرد تہران رستگ و مزن بوتگ۔ ایشی سیاد و مردم چہ آشوبا پیش گوں ما ہور بوتگ انت۔ آیاں آشوبا بہر زرتگ، عراق ہلاپا جنگ کتگ، شہید بوتگ انت۔ نوں شما بگوشیت، شما چے کتگ؟ کماشیں پاگی بلوچ پاد اتک و پاگئے چور کوپگا پرینت و پسہ دات، منی واجہ، وازی بلوچاں کربانی داتہ، وازی۔ بگوش، بلوچاں کتام کربانی داتگ؟ ہما وہدی کہ ملکئے کماش حاتمی امریکا سازمان ملل یو این دیوانا شت و تمدنانی گوشگوئے گپ و گال پیش کت و کمیا رند ایرانی و امریکی لیبی ماں واشنگتنئے چکاسیا دیم پہ دیم بوتنت۔ فوتبالئے لیب ات۔ توپئے۔ چون سال پیشئے گپیں، ہمے شہرا یک کماشیں بلوچے کہ ٹی ویئے دیما نشتگ ات و آ لیبا چارگا ات، انچو کہ ایرانی لیبیا توپ امریکہئے دروازگئے لاپا دور دات، کماشا چہ دلئے جہلانکی و پہ ستکی وشیئے انچیں کوکارے جت کہ دیم پہ چیرا کپت۔ لوگئے مردمان کہ آئیئے سر چست کت، گندنت کہ چہ 100 رگا یک رگے ہم نجنگا انت۔ منی آقا، تو وت بگوش، وازی یک کربانی نہ انت؟ گجرا جست کت، آ مرد شاہئے زمانگا چونینی بوتگ؟ آیا ریش پر بوتگ؟ کلاہی بلوچ پاد اتک و پاگیئے کشا اوشتات و پسہ دات، وازی، شاہئے زمانہ اگاں کسیا ابید چہ ملان ریش پر بوتہ، بزاں آ بلوچ بوتگ انت و شمئے گجران جہندم ریشان وتی بروت ہم ساتگ انت۔ آ واجہ کہ شالا جاہی ماں جنتا بات، شاہ ءِ زمانگا شہرداریا کارا بوتگ۔ آ مزنیں کوکار جنوکے بوتگ و ہمک سالا، ہمک آبان ماہ ءِ چارمی روچا کہ شاہ ءِ ودی روچ بوتگ، سکیں ترندیں کوکار ہم جتگ، بلے یک رندے ما ندیست کہ بکپیت و بے بلا چہ اے دگنیا بلڈیت۔ وازی، وازی، پاگی و کلاہی بلوچ نشتنت و دستش کوٹا۔